الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون۔ ہما کہ ما کتاب داتگ آ محمدا درست کننت، ہمے وڑا کہ وتی چکاں درست کننت۔ و یک فرقہ آیانی چیر دنت حقا حالانکہ آئیا زاننت۔ چہ اے گروہ و جماعتا ہما یہود و نصارا مراد انت کہ آیاں محمد صلی اللہ علیہ وسلم سرا ایمان نیاورت۔ بزاں آیانی تہا یک ہنچیں جماعتے ہوں ہستا کہ آیاں حق ظاہر کت و زرت و چیر ندات، ہنچو کہ عبداللہ بن سلام و دگہ لہتین انت رضی اللہ عنہم کہ آیاں اسلام قبول کت۔ الحق من ربك فلا تكونن من الممترين۔ حق ہما انت کہ چہ تئی پرورتگار ءِ نیمگا انت، نی مبی چہ شک کنوکاں۔ ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكونوا يأت بكم الله جميعا إن الله على كل شيء قدير۔ و پہ ہر کسا ہست یک نیمگی قبلہے کہ آ دیما ہمانگو کننت۔ نی پیش بکپیت نیکی تہا، ہر کجا کہ شما بے، اللہ شمارا درستاں کاری۔ بے شک کہ اللہ ہر چیز سرا قدرت داروکیں۔ بزاں ہر یکیا پہ وتا یک قبلہ و راہے وتی دل تبا گچین کتگ و ہمائی سرا روت، بلے شما مسلمان اے وڑا مکنے، بلکہ نیکی راہا بزیرت کہ آ اللہ و آئی رسول راہیں و ہمایانی رندگیری کنگ تہا انت۔ ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما تعملون۔ و چہ ہر کجا کہ تو در کائے، نی دیما گوں باحرمتیں مسیتا بکن۔ و ہمش انت حق چہ تئی پرورتگار نیمگا، و اللہ بے خبر نہ انت چہ ہما کاراں کہ شما اش کنت۔ ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره لئلا يكون للناس عليكم حجة إلا الذين ظلموا منهم فلا تخشوهم واخشوني ولأتم نعمتي عليكم ولعلكم تهتدون۔ و چہ ہر کجا کہ تو در بیائے، نی دیما گوں باحرمتیں مسیتا بکن، و ہر کجا کہ شما بتے، دیما ہمئی نیمگا بکنے، تاکہ مبیت پہ مردماں شمئے سرا ہچ وڑیں حجتے، بید ہما کہ بے انصاف انت آنی تہا۔ نی مترست چہ آیاں و چہ من بترسے، و تاکہ من توام بکناں وتی نعمتا شمئے سرا، و تاکہ شما پہ راہا بیائے۔ بزاں اہل کتاب اشیا گوشت مکننت کہ مئے کتابانی تہا ہمے نبشتہ ایں کہ آنی قبلہ ہمے خانہ کعبہ ایں و اے مسلمان نمازا دیما گوں بیت المقدسا کننت و واناں۔ ادا چہ ظالماں یا و کتابیانی کینگ مرادیں۔ بزاں اے کتابی اشی زانگا چہ پد کہ محمد صلی اللہ علیہ وسلم قبلہ خانہ کعبہ بیت، پدا ہوں پہ ضد ہمشیا گوشنت کہ واجہ بیت المقدس پمشا ویل کتا و دیم گوں بیت اللہ کتگ کہ اے آئی پت و پیروکی دین بتگ۔ یا مکہ مشرکانی کینگ مرادیں۔ آیانی گوشگ ہمشا کہ محمد صلی اللہ علیہ وسلم اگاں اے ہبر تہا راست ببتیں کہ آ ابراہیم علیہ السلام دین سرائیں، گڑا آئیا دیم ہچبر گوں بیت المقدسا نہ کت و نماز نہ ونت۔ اللہ اشانی رد کت کہ محمد وتی ہبر تہا راستیں و ما اے وڑ پمشا کتگ کہ مردماں بچکاسیں۔ بزاں قبلہ بدل کنگ یک نعمتے چو ہما نعمتا کہ من پہ رسول شکلا شمئے سرا دیم دات۔ مراد واجہ صلی اللہ علیہ وسلم انت۔ كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون۔ ہمے پیما کہ ما دیم داتگ شمئے تہا رسول چہ شما کہ واننت و دینت شمارا مئے آیاتاں و شمارا پاک کننت و شمارا تعلیما دینت کتاب و دانائی ء و شمارا تعلیما دینت ہما چیزانی کہ شما نزانتگ انت۔ فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون۔ نی منا یات بکنیت، من شمارا یات کناں، و منی شکرا بگریت و منی ناشکر مبے۔ حدیثا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت، اللہ تعالی فرمان کنت کہ او آدم چک و نماسگاں، اگاں شما منا وتی دلانی تہا یات بکنیت، من ہوں شمارا وتی دل تہا یات کناں۔ و اگاں شما منا یک ٹولی تہا یات کنیت، من شمارا ملائکتانی ٹولی تہا یات کناں۔ صحیح البخاری، کتاب التوحید۔ دگہ جاگہے فرمان انت، لئن شکرتم لأزیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ سورت ابراہیم ء ہپتمی آیت انت۔ اگاں شما شکر گزار بتے، گڑا من شمارا گیشتر دیاں۔ و اگاں شما ناشکری بکنیت، گڑا بے شک منی عذاب سک انت۔ يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين۔ او مسلماناں، کمک بلوٹت گوں صبر و نمازا، بے شک کہ اللہ صبر کنوکانی ہمبراہ انت۔ چہ ادا زانگ بیت کہ اللہ ء کمک صبر کنگ و نماز کنگ ء تہا انت۔ اے آیت ء تہا اللہ پاک ء اے پیم نہ فرمائینت کہ اللہ ء کمک مرتگیں پیر و بزرگانی سفارش کنگ و آیانی وسیلہ جوڑ کنگ ء تہا انت، بلکیں اللہ ء مارا ہمے سوج دات کہ اللہ ء کمک ء لوٹگ ء واسطہ وتی نیکیاں وسیلہ جوڑ بکنیت۔ پمشکا زانگ بیت کہ مرتگیں پیر و بزرگانی وسیلہ جوڑ کنگ ردیں چیزے و ثبوت نداری۔ حدیث ء ہست ہمے کہ واجہ صلی اللہ علیہ وسلم ء کجام یک بلاہیں کار و مشکلے دیما کپت، گڑا واجہ ء دیم گوں نماز ء دات۔ مسند احمد، جز پنچمی، تاکدیم 338۔